لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وقمرا منيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد عبدك ورسولك وصل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات وبارك على محمد وأزواجه وذريته. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. قال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله عمر وأصدقهم حياء وعثمان وأقدمهم علي وفاطمة سيدة نساء أهل الجنة والحسن والحسين سيدا شباب أهل الجنة رضوان الله عليهم أجمعين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وحمد بصر الله أسد رسوله. اللهم اغفر للعباس وولده مغفرة ظاهرة وباطنة لك وغادر ذنبا. الله في أصحابي لا تسلم خلقا من بعدي فمن أحبهم فبحب أحبهم ومن أبغضهم فببغض أبغضهم فخير أمتي قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم. عباد الله رحمكم الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. সম্মানিত মুসলিম কেরাম, আবহাওয়ার অবস্থা খুবই খারাপ। দোয়া এত লম্বা চড়া হবে না, সকলের জন্য দোয়া হবে। অনেকে অসুস্থ প্রবাসী দেশে যারা আছে সকলের জন্য, মা বাবা নাই সকলের জন্য দোয়া হবে। আমরা একটা মশলা দেন, অনেকে স্লিপ দেন ইমাম সাহেবের হাতে যে আমরা সাত শরীর দিতেছি নাম দিই, ঠিক না? দেন এরকম আছে এই সমাজে? হ্যাঁ, এই স্লিপ দেন বা না দেন, স্লিপ দেখা কোনো কোরবানি হয় না। কোরবানি আপনি দিতেছেন, দেখতেছেন কে? বাস ইমাম সাহেব শুধুমাত্র দোয়া পড়ে কোরবানি করে দিবেন, আপনার স্লিপের কোনো প্রয়োজন নেই। ঠিক আছে ইনশাআল্লাহ? কোরবানি হবে একমাত্র কার নামে? আপনি যে